سلام أملاخ نقول لخاتكم يخون باستر يوناتان حروي كاب تورونتو كندا كاب كارنسيون بيت كريستيان نقول لخاتكم بأخبارات كعندماكم فتو أبزي أب تورونتو أب كم زي أب سكرين تري وزل لكم أبزي ناي بيت كريستيان ندرشات صحيفلنا له بقو ناب مسانا مسيهم أبغى جروت نام كتكافلوا بخبري كعندماكم فتو وترو سنبت كاب ساعة ثلاثة جمر ناي عملوا أجلجوت علونا كم دما وترو سلوس كاب ساعة شوعته مشت جمر ناي فوسن ناي من نجافنا أجلجوت دما علونا أبز ما دباتي بزحات سبات يرو بزحات سبات إجابير زرقرم نجاربي وتم جبر رئينا علونا سلزي مسيهم سانح تحبروا نقول تاخت تجرجلوه سانح تجرجلوا كعندماكم فتو إجابيري مسكن كبر خلنا أملاخنا إجابيري يخون إذا جميلنا يزلنا أرستي زكارياس زبل عندي أرست مالتك جيابير يذكر وكان جويتا يذكر يبزبل أرستي لومي أبتي تحت أرستي أبتنوس أرستي نايلومي أرستنا جيابير يزارب وكان دمس أملاخ مسمع زبل حبينا كنرينا جيابير يمسكن جيابير يزاربيو زبل حسب كم مصحف قدس كابتنا زكارياس استوس دخينو بخمي إجابة الزارب كابانا دمانتا إجابة سبب زبل حدا نتبتات كنري دللي إجابة ريمسكن كاب إرمياس سلسان فقد سلسة خنببي شو حاسي خنص اللي دما دللي تسوى عن مو كمل سلكا زيت فلت أو عبين سورن نجر كنجرك إيه يبل نسألي كدوسن زل علماون أملاخنا إجابة بشيم يسوع كريستوس سلزه يازغونك ألكا تمسجن بشم يسوع كريستوس تصل له إجابير حق نسخة لومي بقالك تزارب النا إجابير نلبنا إجابير أملاخ تزارب ما أدق قالك كتبارك لنا بشم يسوع صلى الله آمين إجابير يمسكن بقر كمتي أرست زبلنايو زكارياس أتي كاب سماي زمس أمل أختي رأي نرأي بشانخ وكان بوجن يمان نايتي مسوي ملأخ أو دويلو كم زرعي نرئي سنبيدو عندما دمسي نايجزيابير كسمع خلون نرئي مالتيو تدمس أملاخ كاب سماين زمس ملختي جبريل حيزو مسيو نتملختي كهبو خلوه كاني كزاربو خلون رئي زكارياس دما نتدمس أملاخ كاب سماين زمس ملختي سمعوا جزيابير ببزح أجبا ببزح مجدي جزيابير يزاربيو جزيابير يمسكن سلزي جزيابير كل زخل أملاخ أب سماء أمدري أب تحت مدر كل سلط أنزل له أملاخيو نهزاب أملاختين ساتهم يبل مسحف قدوس أوتات يوم يبلنا أجاننتي يوم يبلنا إذن الله ما يسمعون إذا الله ما يسرحون يوم أفعل الله ما يزاربون يوم عباسات يوم يبل على أملاخكم يبل إجزابي يمكن ما يكون إجزابي هي أوصل زخونة يزاربي إجزابي مسكن إذا سماء مدرن زفت أرام أوزل الله بمولو زرقان زيرقان زبل كل زجبر أملاخ مسأتهم فتسموز كوادر كأني كتاها لا يكلني إجزابي مجمر تايبلون ما فتسم تادم ما يبلون نسو self existent يو ما نمسب كرميو أين برن مجمر تاون يبلون ما فتسم تادم ما يبلون سلزي إذا هي زخونة أملاخ يزارب سلزخونة أملاخنا سلزخونة دم أبو سلزخونة تي أبو مالت منش إيه وكأني ما بقاس مالتي سلزي إذا كابو زوج أنا ساتون كاب إجزابيرنا ترخيبنا خاوينا وسينا بمثلون بأرأيون غيري فتيرنا إجزابيري مسكن سلزي إجزابير كربا أملاخيو كاب تنفاسنا كواد أي قرب إجزابير سلزي إجزابير زجارب أملاخ إجزابير أملاخ شو يبارك أب سامويل سالسايم قدامي سامويل سالسايم عرف كنا خلينا نبكلنا إجزابير نزي سامويل نشتو ودي نشتو قلعة أديو جنا طوب مساق دفتو مالا تبزح كلت عمت 3 عامات من البات نبلو دحن كسع طوب تحدقو مالتي أبت زمنتي كسع خندقو طوب كتأبو خل يوم قلعو مالتي سلازي generously ولا ندحر حاسبنا 3 عامات دحن نبل طوب نختا قدفو سلازي ود 3 عامات ويكابو كاو تحت أبز نبر اللو جزيئة أمتيا نبيت أملاخ زوفيتو سلازي سامويل أبيت أملاخ مسيو نيالي يجلجلو نيرو نيالي خجلجلو خلو دمس إجابير أملاخ زخلاها متجمر اللو جزء جنا بتناين سنة جزء من البات كلت 3 4 من البات حمشت عمت قبل اللي يوصلوا جنا ود 10 عمت كيمل أخلو إجابير كزاربه وتجمروا إجابير يمسجن إجابير تسويعوه انتهي باللابزي أب قدامي سامويل سالسايم عرفت 10 إجابير دما مسأ
دويلو خا كمتي خالق جزيتات أقدم ما بيلابت قميء زلوا فقدتات تقصتات እግዚአብሔር መጽሑ ዛረበው ከሎ ጎዩ ናብ ኤሊ ኸይድ ከሎ ኢና ንሪ ኤሊ ሽዑ ክልተ ግዜ ምስተማላለሰ ተረዲዮ ድምጽ አምላኽ ይሰማዓሎ ዝቆልዓ ዝይሉ ስለዚ እንታይ ኢልዎ ኪት ተመለስ ደቅስሞ ሕጂግና ንሕተዛሪቡካ ንሕፀዊዑካ እኔኹ ባርያኻ ይሰማዓሎ በሎ ኢልዎ ከም ትሱ ዝበሎ ድማ ኸይዱ ደቂሱ ሕጂ ኣብዚ ቃል አምላኽ እንታይ ይብለና እግዚአብሔር ድማ መጸደው ኢሉ ኸኣ ከምቲ ካልእ ግዜታት ሳሙኤል ሳሙኤል ኢሉ ጸውዖ ሳሙኤል ከኣ ባርያኻ ይሰማዓሎ እሞ ተዛረብ በለ እግዚአብሔር ይመስገን ስለዚ ሳሙኤል ኣብቲ ናይ ንእስነቱ ግዜ እንታይ ኢሉ ባርያኻ ይሰማዓሎ እሞ ተዛረብ ስለዚ ኣባይና ኣባኻትኩምን እግዚአብሔር ዝደልዮ ነገር እንታይ እዩ እግዚአብሔር ኣነ ድምፅኻ ክሰምዕ ደሊ ኣለኹ ኢልና ሃንቀውታ ክህልወና እግዚአብሔር ይመስገን ሕጂ ድምፅ ኣምላኽ ምስማዕ ክንብል ከልና ናይ ብሓቂ በቃ ከምዚ ክብጻሕ ዘይክእል ዓይነት ነገር ጌርና ኢና ንሓስቦ ስለዚ እግዚአብሔር ዝዛረበሉ መገድታት ኣሕዋተይ ብዙሕ መገዲ እዩ ሓደ ካልኣይ ድማ በተንሕና ዘለና ደረጃ ይመጽኡ እግዚአብሔር ዝዛረበና እግዚአብሔር ይመስገን ስለዚ ንቆልዑ ናእሽቱ ቆልዑስ በትሳቶም ዝርድኦም መገዲ ኢኻ ትዛረቦም ትሕት ኢልካ ኣብትናቶም ደረጃ ወሪድካ ኢኻ ትዛረቦም በትናቶም ደረጃ ክትዛረቦም ከለኻ ድማ ይርድኦም ከም ዓብ ሰብ እንሕተዛሪብካ ሓደ ንእሽቶ ቆልዓ ሓደ ኣይርድኦን እዩ ካልኣይ ድማ እንታይ ዓጆጆ እንታይ ዝዛረበኒ ዘሎ ኢሉ ጋን ዝስምዖም ስለዚ እግዚአብሔር ከምኡ ኣይገብርን እዩ እቲ ናተይ ናትኩም ንምርዳእ ናትና ሚዛን እግዚአብሔር ይፈልጥ እዩ ዘለናዮ ደረጃ እግዚአብሔር ይፈልጥ እዩ ስለዚ ክመጽእ ክዛረበና ከሎ በቲ ንሕና ዝርዳእና መገድን ኣገባብን ደረጃን እዩ ዝዛረበና እግዚአብሔር ይመስገን ግን እግዚአብሔር ይዛረብ እዩ እግዚአብሔር በብዙሕ ኣገባብ ይዛረብ መጽሐፍ ቅዱስ ግን እንታይ ይብለና ሰብ ግን ኣየስተብህሎን ይብለና እግዚአብሔር ይዛረብ እግዚአብሔር በሕልሚ ይዛረብ እግዚአብሔር በራእይ ይዛረብ እግዚአብሔር በቃሉ ይዛረብ እግዚአብሔር በሰብ ይዛረብ እግዚአብሔር በነቢያት ይዛረብ በፍጥረት ይዛረብ እግዚአብሔር ግን ሰብ ግን እንታይ አይገብርን ኣየስተብህሎን እዩ ይብለና መጽሐፍ ቅዱስ ስለዚ ኣነ ንስኻትኩምን ድምፂ ኣምላኽ ሰሚዕና ከነስተብህል ሃንቀውታ ክስማዓና እግዚአብሔር ክመርሓና እግዚአብሔር ይደሊ እግዚአብሔር ይመስገን ስለዚ ቃል አምላኽ እንታይ ይብለና እቲ ሰምዓኒ ሃዲኡ ይነብር ይብለና እግዚአብሔር ይመስገን ስለዚ ብህድኣት ክንነብር እንተዳ ኮይኑ ንድምፅ ኣምላኽ ሃንቀውታ ክስማዓና ጽምዓት ክህልወና እግዚአብሔር ይደሊ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይኹን ንሓደ ኣዝዩ ብሱል ዝኾነ ድምፅ ኣምላኽ ምስማዕ ዝተለማመደ ሰብ ዝዛረቦ ዓይነት ኣዘራረባ እግዚአብሔር ኣይዛረበካን እዩ እግዚአብሔር ምናልባት ብሕልሚ ክዛረበካ ይኽእል ብቃሉ ገይሩ ይዛረበካ ኣብ ውሽጥኻ ሕሹኽታ ክስማዓካ ይኽእል ናይ እግዚአብሔር ሕሹኽታ ውሽጥኻ ክስማዓካ ይኽእል እግዚአብሔር እንታይ ይገብር በቲ ንሱ ዝስምዖ በቲ ንስኻ ክስማዓካ በቲ ንስኻ ክርዳእካ ዝኽእል መገዲ እግዚአብሔር መጽኡ ይዛረበካ እግዚአብሔር ይመስገን እቲ ቀንዲ ነገር እቲ ዋና ነገሩ ግን እንታይ እግዚአብሔር ዝዛረብ ህያው ዝኾነ ኣምላኽ ኣሕዋተይ እግዚአብሔር ሽሙ ይባረኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ በዚ ከተባብዓኩም ደሊ እግዚአብሔር ድምፁ ከስማዓና ይኽእል እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ነቲ ሓሳብ ኣምላኽ ከምቲ ኣብ ማቴዎስ 6:10 ከምቲ ፍቓድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ኢልኩም ጸልዩ ዝበለና ክንጽሊ ይደልየና እግዚአብሔር ነቲ ሓሳቡ ናብዚ ምድሪ ዝኽመጽእ ናብ ህይወትና ክወርድ እግዚአብሔር ክንጽሊ ይደልየና ስለዚ በዚ ቃል እዚ ከተባብዓኩም ክጽልየልኩም ደሊ ሓፂር ጸሎት ክንጽሊ ኢና እግዚአብሔር ሽሙ ይባረኽ እንጸልይ ሁላትና ዘለዓለማውን ጻድቕን ዝኾንካ ኣምላኽና እግዚአብሔር ሽምካ ይባረኽ ስለ ነፍሲ ወከፍ ኣሕዋተይ የመስግነካ ኣለኹ ንነፍሲ ወከፍ እግዚአብሔር ኣምላኽ ንስኻ ትዛረብ እግዚአብሔር እቲ ኣብ ሓሳብካ ኣብ ልብኻ ዘሎ ነገር እግዚአብሔር ኣብ ልቦም ከተንጠብጥብ ክትዛረብ እግዚአብሔር ኣምላኽ ድምፅኻ ከተለማምዶም ብሽም ኢየሱስ ክርስቶስ ዝጸልይ ኣለኹ እግዚአብሔር እሙን ኣምላኽ ኢኻ ንስኻ ሰማይ ዝፈጠርካ ምድሪ ዝፈጠርካ ኣብ ትሕቲ ምድሪ ኩሉ ስልጣን ዘሎካ ኣምላኽ ብሽም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃዲኦም ነፍሲ ወከፍ ኣሕዋተይ ሃዲኦም መታን ክነብሩ ኣብዚ ብዙሕ ዕግርግር ዘለዎ ዓለም እግዚአብሔር ሃዲኦም መታን ክነብሩ ክኽእሉ እግዚአብሔር ንስኻ ክትዛረቦም እግዚአብሔር ልቦም ከተህድእ ብሽም ኢየሱስ ክርስቶስ ጸልይ ኣለኹ ክብሪ ኩሉ ንዓኻ ንበይንኻ ይኹን እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣሜን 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 በረኸት ኣምላኽ ክንቅበል ኢና ብቋንቋ ዕብራይስጥ ክባረኸኩም እየ እዚ እቲ ናይ ኣሮን በረኸት ኣብ ዘሁልቅ 6 ምዕራፍ 24-25 ዘሎ ቃል እዩ ብኡ በቲ በረኸት ክባረኸኩም እየ ልብና ኣብ ቅርቢ እግዚአብሔር ሓፍ ነብሎም እግዚአብሔር ይባርኽካን ይሓሉኻን እግዚአብሔር ገጹ ይብርሃልካ ጸጉኡ ከዓ ይሃብካ እግዚአብሔር ገጹ ይምለሰልካ ሰላሙ ድማ ይሃብካ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣሜን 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 ኣምላኽ ኣዝዩ ንዕዝዩ ይባርኩም ብሩኻት ይኹም